خلق الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يقلبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين آمين. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. میرا مولا سونے آقا علیہ الصلوۃ والسلام دے صدقہ حضرت سید پیر شباز رحمت اللہ علیہ دے عرس پاک ہے. میرا مولا جتنے دوست چل کے ان قدم قدم دے کروڑا ہا نے کیا عطا فرما. بابا حضور حضرت سید پیر شباز رحمت اللہ علیہ دے صدقہ یا اللہ جڑے جوڑ لڑدے پے انہاں دے اندر کامیابی عطا فرما. انہاں کو جذبہ ایمانی عطا فرما. نیکی والے رستے دے اوتے چلن دی توفیق عطا فرما. اسا مسلماناں دے اوتے اپنا رحم و کرم فرما. بابا حضور دی بارگاہ دے اندر اسا ساریاں دی حاضری قبول فرما. اللهم رب اغفر وارحم وانت خیر الراحمین وصلى الله تعالى على حبيب خير خلقه ونور عرشه سيدنا محمد. اتنا آندا سی یار میں استاد آ تے بڑا نعرہ مرے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حق دربار پیر شاہبان سرکار ایک تاڑی مارے علاقے دی علاقے دے تاون دی تے علاقے دے آون والے مہمانا دی. رحیم شروع کرتا ہوں اس رب العزت کے نام پر جو بڑا مہربان نہایت ہی رحم والا ہے. بندہ تو گناہگار ہے تو رحمان ہے مولا بندے پہ کرم کرنا تیری شان ہے مولا. اینے دعا کو نعرے واسطے آ کے انہاں نام کی دے جن حکم تو بغیر اسا ایک قدم ہی نہیں چا سکتے جن حکم تو بغیر اسا آپس وچ گال بھی نہیں کر سکتے. ہر بندے دا فرض ہے جواب دیونا ثواب میں شامل تھی ویسو. نعرہ تکبیر او دھوڑا والا ایک میں روز لگا او تکبیر نعرہ رسالت نعرہ حاضری شان شوکت انداز سلام تھی گیا حسن بھائی نوکری واسطے آئے کھڑے ہیں. اللہ تو مسیحت کی زندگی سے کامیابی عطا فرماوے سائیں. یہ بہ وش میرے دوستوں ہیں چھوڑی جگہ ہے مہربانی بابے دی جو سارے مزار تے حاضری بھی دے پے اور پہلوان کو کشتی واسطے بھی کھیلنا ہے. میں دعوت دے ساتھ طارق پہلوان ملتان والا